تے اے سڑ ویسی۔ او آکھے کائنا، اسی کݙے نہیں ویندا۔ ہݨ ݙیکھ گھنو، تہاݙے سامݨے اوندی کنڈیشن ہے۔ مارو، ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ ہم کوئی مندر کا گھنٹہ ہے کہ کوئی بھی آ کے بجا جاتا ہے؟ ہیٹر چلایا ڳئے، ٹھیک ہے۔ اے ݙیہدے پیو، اے کݨک کوں پاݨی لائے نے۔ اتنا بڑی سردی اچ۔ اڄ موسم ٻہوں ہی ٹھڈا ٹھار ہے تے جیڑھا نا ہوا وی چلی کھڑی ہے نال نال نا۔ چیک کرو، اے ٹھڈی ٹھڈی ہوا تے دھند۔ ہݨ تقریباً ٹائم ہے پیا سارے کنے 4:30 دا۔ اے اڄ دا سین جیڑھا نا، او ݙکھال ݙیواں دیہاتی دا۔ یار، اساں سمجھی پئے ہاسے کہ سردیاں کائنی ایں دفعہ، سردیاں ایں دفعہ ملدی صفائی کائنا تھیسن۔ جیڑھی کنڈیشن چلدی پئی نا، اچانک ہی موسم تبدیل تھئے، ٹھیک ہے، اچانک اے سچویشن بݨ ڳئی ہے، ݙیکھ گھنو۔ اچھا، ہم کو سکھا رہی ہے۔ ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے، اے ݙیکھ گھنو کݨک اپݨا اے کنڈیشن اچ ہے۔ کݨکیں ماشاءاللہ چنڳیاں تھیاں پئن۔ اے ݙیکھ گھنو اے علاقہ ہے اپݨا۔ سارے چینل کوں سبسکرائب کیتا کرو، ٹھیک ہے، لائک تے کمنٹ کیتا کرو۔ یار کیا بات ہے، اڄ اتنا وݙی سردی آ ڳئی ہے دسمبر دی۔ اڄ 29 تاریخ ہے دسمبر، آکھے میں ہݨ ݙو ترے ݙیہاڑے رہ ڳئے کہ سردی وی جیڑھی ہے نا، انہاں کوں چس چوا چھوڑاں۔ اے آہدن کہ سردی کائنی ایں سال۔ ݙیکھ گھنو، اتنی ہوا چلدی پئی ہے۔ کیسا لگا میرا مذاق؟ سردی وی اچھی خاصی ہے۔ اے وی اپݨے ویور نال شیئر کر چھوڑوں اساں۔ اچھا دوستو، اپݨا اے ہاوے گملا، ٹھیک ہے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ ربڑ دا بݨیا ہویا۔ میں لڑکے کوں آکھیا، میں کہ یار اے نہ چا، ایندے جیڑھا کولے پیندے پیوں نا، تے اے سڑ ویسی۔ او آکھے کائنا، اسی کݙے نہیں ویندا۔ ہݨ ݙیکھ گھنو، تہاݙے سامݨے اوندی کنڈیشن ہے۔ اے سارا پگھر ڳئے، پرلا پاسا سارا پگھر ڳئے، اور ہوئی الحمدللہ ایݙو وی، ایݙو ختم تھی ڳئے، ٹھیک ہے۔ ایویں سارا اے ختم ہو ڳئے۔ تے اے اندروں بھا چایوں، ٻالی اسے، چاتے سے اندروں والا، ہݨ ٻیٹھوں اوندے اتے، سردی ٻہوں ہے۔ ہݨ کمرہ کجھ گرم تھی ڳئے، سردی کوئی مٹھی تھئی ہے ہݨ۔ دوستو، کنڈیشن تساں پہلے وی ݙٹھی ہے، ہݨ اے گملے the condition ہݨ چیک کرو۔ کولے جیڑھے ہن نا، سارا انہیں کوں ختم کر چھوڑے نے۔ ہتھ پلاسٹک ربڑ آ، سڑ ڳئے سارا۔ اے اتلا حصہ ایندا اے ڳیا لتھے وے، باقی اے پئے وے۔ اے کنڈیشن بݨائی اسی۔ اے تاں سردی مٹھی تھی ڳئی ہے۔ سردی دا تروڑ ایہو ہی ساکوں لبھی ہے کہ بھا ٻالوں، بھا ٻال تے نا کوئلے جیڑھے نا اپݨا کمرے چ آؤ۔ ادا جیں کوں جلیبیاں کھاوݨیاں ہن، موسٹ welcome, آ سڳدے۔ اے ݙیہدے پیو بھا وی ٻلی پئی ہے، گرم تھیندے ٻیٹھے سے، نال جلیبیاں وی کھاندے پئے سے۔ شاکر بھرا ݙیکھو اپݨا، بنا کوئی بریک دے دٻی پئے کم، چھکی پئے۔ سردی ٻہوں ہئی نا، میں کہ چلو جلیبی نال ہوون تے اے بھا وی نال ہووے پئی۔ مگر اے گھونسلہ وچ تلکیا ڳئے۔ ہاں، او پلاسٹک دا جو ہا۔ اے سئیں شاکر بھرا اپݨا ہݨ حقہ چا ہے۔ اے سئیں انگارہ اتھوں چاتے وے؟ جی ہاں، جی ہاں۔ تکڑے ہو، ہتھ تیرے سڑے تے نہیں ہتھ؟ اچھا۔ چس کائنی ویڈیو اچ؟ کیوں ہو رہا؟ کیمرہ خراب ہو گیا۔ اچھا، دھواں کوئی زیادہ تے ہووے، چس تے آوے۔ اچھا دوستو، میں تہاݙے نال شیئر کیتے اپݨا نا، اڄ دی جیڑھی سردی ہے نا، 29 دسمبر دی، تے اساں سمجھی پئے سے کہ ایں دفعہ سردیاں کوئی نہ تھیسن، جیڑھی سچویشن چلدی پئی ہے، لیکن اچانک دسمبر ویندے ویندے اپݨے جیڑھا نا سردی ݙکھالی ویندے، اپݨے ہتھ ݙکھالی ویندے، ٹھیک ہے۔ اڄ دا ولاگ ساݙا نا ایہو اتنا کافی ہے۔